Bonjour tout le monde mes chers élèves, نتمنى تكونوا بخير عاوتاني مره واحده اخرى نفس الانتروداكسيون اللي ولات مشهوره كلشي ولا كيعاودها. نتمنى تكونوا بخير وعلى خير وراكم غادي مزيان في لا بريباراسيون. اذا comme vous voyez dans le tableau اليوم on est devant la production écrite. بزاف ديال لي زيليف قال لي استاذ ما كنميتريزيوش لي بلان كيجيونا قاصحين تبع معايا. Bon الاخوان commençons par les plans de production écrite. اول بلان اللي هو مشهور بزاف الاخوان سي لو بلان سامبل الاخوان. شنو هو لو بلان سامبل؟ ساهل اخويا، سي لو فيت دو دوني طون بوين دو فيو، كتعطيني الراي الشخصي اخويا ولا الراي الشخصي ديالك، عرفتي سي لو بوين دو فيو بيرسونيل. اذا الورقه ديالك دايره بحال هكا فيها 3 بارتي بيان سور، انتروداكسيون، ديفلوبمون اي فينالمون لا كونكلوزيون. مقدمه عرض خاتمه، كتسالي ليا المقدمه ديالك دوسمون وفي لو ديبي ديال لو ديفلوبمون، في البدايه ديال الديفلوبمون كتعطيني لو بوين دو فيو ديالك، يعني ا مون افي en ce qui me concerne personnellement فيما يخصني ça dépend le sujet. Passons maintenant au plan dialectique. Le plan dialectique, il est un plan qui est connu, il est souvent trouvé le jour de l'examen. Les gens qui sont pour et les gens qui sont contre. À vrai dire, qu'on le développement d'Yali en 2 parties. يعني مؤيدين ومعارضين, les partisans et les opposants. هنا الاخوان عندنا لو بلان اناليتيك. شنو هو لو بلان اناليتيك؟ هو اللي كنخدموه في الظواهر، في لي فينومين، في لي بروبليم، في لي فليو، في المشاكل، كنعطيو فيه الاسباب والنتائج، لي كوز اي لي كونسيكونس. حتى هو جو ديفيز مون ديفلوبمون en 2 parties de telle façon هنايا je traite les causes et d'une deuxième partie je traite les conséquences. Passons maintenant à voir le plan thématique. شنو هو le plan thématique? C'est le plan là où j'aborde les avantages et les inconvénients, يعني الإيجابيات والسلبيات. Imagine avec moi تحط لك le sujet ديال internet. Bien sûr ما غاديش نعطي le point de vue ديالي على internet, ça n'a aucun sens. وما غاديش نعطي نهضر على les gens qui sont pour et les gens qui sont contre dialectique. Ou bien sûr ماشي الاناليتيك mais le plan thématique هو اللي غنهضر على les avantages de l'internet et les inconvénients de l'internet. شوف معايا دابا لو بلان كومباراتيف بين غير من سميتو. لو بلان كومباراتيف سي ان بلان لا اون كومبار دو تيم كنقارنوا جوج ديال لي سوجي. تخيل معايا في لا بواط ا ميرفي يافي ليكول دا ليبوك سي لو مسيد لو فرير لا اون لا باغيت دو كونياسي اي تو، وقال لك هضر لي على ليبوك دا ليبوك بارابور ا ليكول دوجوردي. هنا غادي نكومباري، غادي نقارن ليكول كيفاش كانت شحال هادي ou l'école d'aujourd'hui d'abord avec la modernité, la technologie, d'accord, les écoles privées et tout, ça change. نمشيو le plan concessif. بزاف ما كيفهموش شنو هذا لو بلان هذا مي سي ان بون بلان، بلان لي زوين بزاف. لو بلان كونسيسيف كنطلقوا من سخت وكنمشيو حتى المي. كنقولوا il est vrai que l'internet a aidé l'humanité. صحيح ان il est vrai que elle a minimisé la distance. Il est vrai que l'internet aussi a facilité la recherche. Mais ملي كنقول مي كنعطيه القاصح. Voilà, c'est la fin des plans. نتمنى تكونوا استفدتوا معايا le maximum من هاد لا بارتي هادي.